در در تے، میرے مولا تیری مرضی، جدھر چاہے ادھر کر دے۔ اے برکت پاک حضور دی اے۔ توجہ ہے۔ اے برکت پاک حضور دی اے، تے اڄ گھر گھر وچ وی میلاد اے۔ ہک فرش تے کیا عرشاں تے، محبوب مٹھے دی یاد اے۔ ہک گھر ابلیس دے غمی ہے، ہر مومن دا دل شاد ہے۔ گل شاد جتھاں محبوب دا میلاد ہووے، او سمجھیں گھر آباد۔ اے محفل پاک میلاد دی ہے، تے جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ اچھا بھائی، اے دعائی کلمات ہن، تے میں جیویں آہداں اوندی خیر ہووے، تساں آمین تے آکھی نہ کرو۔ اے محفل پاک میلاد دی ہے، جئیں جشن منائے اوندی خیر ہووے۔ سوہݨے دے ذکر اذکار اندر جیڑھا ٹر کے آئے اوندی خیر ہووے۔ سوہݨے پاک محبوب دی شادی دا جئیں ہال سجائے اوندی خیر ہووے۔ خوشحال مبارک باد آہداں، جئیں جو کجھ لائے اوندی خیر ہووے۔ اڄ سوہݨے نبی آوݨے، ساݙی محفل کوں رنگ لاوݨے۔ اڄ سوہݨے نبی آوݨے، ساݙی محفل کوں رنگ لاوݨے۔ آندا پئے سوہݨا سئیں سہریاں والا، جیندے مونڈھے تے کمبل ہے کالا۔ آندا پئے سوہݨا سئیں سہریاں والا، جیندے مونڈھے تے کمبل ہے کالا۔ ساݙی خوشیاں دا اڄ ساوݨے، اڄ سوہݨے نبی آوݨے، اڄ سوہݨے۔ میں تہاکوں ݙیہدا ٻیٹھاں جو ایݙے خاموش ٻیٹھے، پتہ نہیں پریشانی اچ ٻیٹھے وے، خدا ڄاݨے کیا وجہ ہے۔ جو حضور دی نعت پڑھیندی پئی ہے، سبحان اللہ، خوش تھی کے ٻہو، جیویں کوئی کہیں دی تانگھ اچ ٻیٹھا ہوندے۔ مہربانی کرو۔ اڄ سوہݨے نبی آوݨے، ساݙی محفل کوں رنگ لاوݨے۔ جھولی پا مصطفیٰ کوں حلیمہ، آکھے جیویں توں درِ یتیماں۔ جھولی پا مصطفیٰ کوں حلیمہ، آکھے جیویں توں درِ یتیماں۔ تیں جئیں امڑی نہ کہیں ڄاوݨے، تیں جئیں امڑی نہ کہیں ڄاوݨے، اڄ سوہݨے نبی آوݨے۔ حمد و صلوٰۃ توں بعد محترم مکرم معزز سامعین کرام، واجب الاحترام بزرگو، دوستو، السلام علیکم۔ تہاݙے سامݨے اللہ تعالیٰ دی پیاری کتاب لا ریب کتاب دے وچوں آیات مقدسہ دا کجھ حصہ تلاوت کیتے۔ دعا ہے اللہ تعالیٰ حق اور سچ بیان کرݨ دی توفیق عطا فرماوے۔ حضرات محترم، میرے توں پہلے ساݙے اس علاقے دے ثنا خواں، انہاں نے اپݨی پیاری پیاری آواز دے نال، انداز دے نال سوہݨے سوہݨے نعتاں سݨائن۔ دعا ہے اللہ تعالیٰ انہاں دی عمر دے اندر برکت فرماوے، اللہ تبارک و تعالیٰ انہاں دے ذوق شوق دے اندر برکت فرماوے۔ میرے دوستو، جیڑھے دوست احباب آندے پن، اللہ انہاں دا آوݨ وی قبول فرماوے، جیڑھے آئے ٻیٹھن، اللہ انہاں دا آوݨ قبول فرماوے۔ ساݙے بھائی اللہ حسین نے سوہݨا پروگرام بݨائے حضور دے عشق محبت دے اندر۔ انہاں نے محفل سجائی ہے حضور دی آمد دی خوشی دے اندر۔ اللہ انہاں دے مال جان سمیت برکتاں عطا فرماوے، اللہ ذوق دے اندر برکت فرماوے، اللہ گھر کوں آباد تے شاد فرماوے۔ اے گھر وی بݨائے، جیویں سوہݨا گھر بݨائے، ول نیت ایہا ہئی کہ سوہݨے دا ذکر ہی تھی ونڄے۔ کیا بات ہے۔ ہر بندے دی نیت ہوندی ہے، کوئی کم اچھا کریندے تاں تے نیت اچھی ہوندی ہے۔ تاں میرے دوستو، اساں سارے دی دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ ایکوں آباد تے شاد فرماوے، اولاد کوں نیک بݨاوے۔ ہݨ تساں محبت نال ٻہو، ذوق نال ٻہو، کیونکہ نماز the time we بالکل قریب ہے۔ میں اے آہداں، نماز توں پہلے پہلے میں چند جملے تہاݙے سامݨے جو پیش کراں، میں وی ذوق نال تہاکوں سݨاواں تے تساں وی ذوق نال ذرا سݨو چا۔ بے شک۔ اگر تساں خاموش ٻیٹھے رہ ڳئے ہوئے تے تساں جیڑھا ہے میݙی تقریر دے دوران چپ کر کے ٻیٹھے رہ ڳئے ہوئے تے ول نماز the time جیڑھا ہے نا، او تہاکوں پتہ ہے، 1:45 دا 2 ہی کریندے ہوندے ہیں تے 2 دا 2:15 ہی تھیندا ہوندے۔ بہرحال، میں اے آکھساں کہ نماز ہی ٹائم دے اتے پڑھوں تے پروگرام ہی ٹائم دے اتے مکمل تھیوے۔ صحیح ہے، ماشاءاللہ۔ اللہ تبارک و تعالیٰ نے اللہ اکبر۔ یا رسول۔ حق پیارے۔ زندہ باد، زندہ باد۔ مرحبا۔ مرحبا۔ یا رسول۔ اللہ رب العالمین، خالق و مالک رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا کہ مومنین دے اتے میرا بہت وݙا احسان ہے۔ حضرات محترم، اللہ رب العالمین نے انسان دے اتے بہت وݙے احسان فرمائے۔ اللہ دا احسان بہت وݙا عظیم ساݙے اتے کہ اللہ نے ساکوں ہتھ عطا فرمائے، اللہ دا احسان ہے۔ اللہ رب العالمین نے اکھ عطا فرمائی ہے، اللہ دا احسان ہے۔ اللہ رب العالمین نے اکھ دے اندر جیڑھا نور عطا فرمائے، اللہ دا احسان ہے۔ اللہ نے انسان کوں پیر عطا فرمائے، اللہ دا احسان ہے۔ اللہ رب العالمین نے انسان واسطے بے شمار نعمتاں پیدا فرمائے، اللہ دا احسان ہے۔ حضرات محترم، اللہ رب العالمین، خالق الملک رب العالمین نے احسان فرمائے، لیکن اے کہیں جا، ٻئی جا تے نہیں فرمایا، اے میرا بندہ، میں تیکوں اکھ عطا فرمائی ہے، میرا تیرے اتے احسان ہے، میں تیکوں ہتھ عطا فرمائے، اللہ نے نہیں فرمایا، میرا احسان ہے۔ ہاں، ہاں، اللہ رب العالمین دا احسان ضرور ہے کہ اللہ نے ساکوں اے نعمتاں مفت عطا فرمائے۔ حضرات محترم، ہتھ دی قدر اوندے کولوں پچھو جیندے ہتھ کوئی نہیں، اکھ دی قدر اوں توں پچھو جیندے اکھ کوئی نہیں، پیراں دی قدر اوندے کولوں پچھو جیندے پیر کوئی نہیں، زبان دی قدر اوندے کولوں پچھو جیندی زبان جیڑھا ہے ٻولݨ توں معذور ہے۔ تے میرے دوستو، اللہ رب العالمین نے بے شمار نعمتاں عطا فرمائے، اللہ نے احسان کہیں جا نہیں ڳݨوایا۔ اللہ رب العالمین قرآن پاک دے اندر ارشاد فرمیندے، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا۔ قرآن پاک میں پڑھے، لیکن تہاݙی توجہ ٻئے پاسے ہے۔ میں وی تہاݙی طرف ݙیہدا ٻیٹھاں، لیکن تساں وی تاں ݙیکھو، قرآن میں پڑھدا ٻیٹھاں اللہ دا، اگر تساں اتھ نہ ٻولیسو، ول ٻولیسو کتھاں؟ اللہ رب العالمین نے فرمایا، میں اتنیاں نعمتاں تہاکوں عطا فرمائے، تساں انہاں کوں شمار کرݨا چاہو، شمار وی نہیں کر سڳدے۔ انسان دی زندگی تاں ختم ہو سڳدی ہے، لیکن رب دی نعمتاں ختم نہیں ہو سڳدیاں۔ میرے دوستو، اللہ رب العالمین، خالق الملک رب العالمین دی بارگاہ دے اندر عرض کیتا، مولا، جتنے نعمتاں عطا فرمائن تیرا احسان ہے، لیکن جیڑھا احسان عظیم ڄݨوائے او کیا ہے؟ اللہ نے فرمایا، لقد من الله على مرحبا۔ العالمین نے ساکوں اپݨا محبوب عطا فرمائے، جیڑھا کائنات دا سردار ہے، نبی الانبیاء، امام الانبیاء۔ حضرات محترم، اللہ رب العالمین نے فرمایا، میرا محبوبا، میں تمام جہان والے واسطے رب العالمین ہاں، توں تمام جہان والے واسطے رحمت للعالمین۔ اللہ رب العالمین قرآن پاک دے اندر فرمائے، لیس کمثلہ شیء۔ اللہ رب العالمین فرمیندے، میری مثل کوئی کائنی، اوں ذات دی مثل کوئی کائنی، وحدہ لا شریک ہے، اللہ الصمد ہے، او بے نیاز رب ہے۔ اللہ رب العالمین نے فرمایا کہ میں جیہاں کوئی ݙوجھا کائے نہیں۔ تے میرے محبوب نے اپݨے صحابہ دی جماعت دے اندر آپ نے اعلان فرمایا، ایکم مثلی، میری مثل وی کوئی کائے نہیں۔ اللہ دا فرمان ہے، میری مثل کوئی نہیں۔ میرے محبوب دا فرمان ہے، میری مثل کوئی نہیں۔ دے اندر ہݨ جیڑھا ہے، کیویں فرق ہو سڳدے؟ تے میرے دوستو، خالق ہووݨ اچ بے مثل ہے، مخلوق ہووݨ اچ بے مثل ہے، او عرشی ہووݨ اچ بے مثل ہے، اے فرشی ہووݨ اچ بے مثل ہے، او لامکاں ہووݨ اچ بے مثل ہے، بامکاں ہووݨ اچ بے مثل ہے، مولا ہووݨ اچ بے مثل ہے، اے بندہ ہووݨ اچ بے مثل ہے۔ اللہ رب العالمین نے فرمایا، میرا محبوبا، جتھوں تئیں خدائی ہے، میں خدا دی ہوں، جا تئیں مصطفائی ہے، تئیں مصطفیٰ دی۔ او اللہ رب العالمین، خالق الملک رب العالمین نے ساݙے اتے کتنا کرم فرمائے، اللہ نے محبوب عطا فرمائے، جیڑھے محبوب دی خاطر، جیڑھے محبوب دے امتی ہووݨ واسطے نبی دعا منگدے ڳن۔ اللہ دا نبی حضرت موسیٰ علیہ السلام اللہ دی بارگاہ دے اندر عرض کیتا، مولا مہربانی فرما، جیڑھا محبوب آخر الزمان نبی ہے، او محبوب دی جیڑھی امت اتنی شان والی ہے، اتنے مقام والی ہے، اتنی عظمت والی ہے۔ اے اللہ، مہربانی فرما، میکوں وی ہوں نبی دا امتی بݨا، میکوں وی ہوں نبی دا امتی بݨا۔ اللہ دے نبی نے، موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتا، مولا، اے فرما، میں وی تیرا کلیم ہاں، تیرا نبی ہاں، کوہ طور دے اتے تساں میکوں جیڑھا تورات عطا فرمائی ہے، میرے نال ہم کلامی فرمائی ہے۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر عرض کیتا، مولا، جیڑھا شرف میکوں عطا فرمائے وے، ایہو جیہاں شرف کہیں ٻئے کوں وی عطا فرمائے؟ میݙے نال کلام فرمائے وے۔ اللہ رب العالمین نے فرمایا، میرا کلیم، توں میرا کلیم ہے، میں تیرے نال کلام کیتے، توں میرا دوست ہے۔ اللہ نے فرمایا، میں تیرے نال کلام دے پردیاں دے اندر کیتے، جݙاں میں کلام دا تیکوں آکھے، کوہ طور تے سݙوائے۔ اللہ رب العالمین نے فرمایا، ہک میرا حبیب ہے، او تیرے توں وی جیڑھا زیادہ عظمت تے شاناں والا، پورے جہان توں عظمت تے زیادہ شاناں والا، جیندے صدقے دے نال میں کائنات بݨائی ہے۔ اللہ رب العالمین، خالق الملک رب العالمین نے فرمایا، لولا محمد و امته لما خلقت الجنة ولا النار ولا الشمس ولا القمر ولا الليل ولا النهار ولا ملكا مقربا ولا نبيا مرسلا ولا إياك۔ سبحان اللہ۔ اللہ رب العالمین نے فرمایا، اے موسیٰ، جے میرا محبوب نہ ہوندا، میرے محبوب دی امت نہ ہوندی، نہ میں جنت بݨیندا، نہ میں دوزخ بݨیندا، نہ میں چن بݨیندا، نہ میں سورج بݨیندا، نہ میں آسمان بݨیندا، نہ میں زمین بݨیندا۔ اللہ نے فرمایا، نہ میں جیڑھے فرشتیاں کوں پیدا فرمیندا۔ فرمایا، کوئی کائنات دے اندر نہ ہووے ہا، اے میرا موسیٰ، نہ فرشتے ہوون ہا تے نہ توں ہوویں ہا۔ اتھوں پتہ چلیا، جو کجھ اللہ نے کائنات دے اندر پیدا فرمائے، کائنات کوں سجائے، محبوب دی خاطر فرمائے، سب کجھ سجائے۔ ایں واسطے عاشق آہدے نا، رب محفلاں سجایاں نے سرکار واسطے، واسطے عطا فرمائی ہے۔ اللہ نے انسان کوں اکھ عطا فرمائی ہے، محبوب دی سنڄاݨ واسطے عطا فرمائی ہے۔ جے بندہ دنیا دے اندر آوے، او نبی دا کلمہ پڑھے، جیڑھی زبان اللہ نے تیکوں اپݨے محبوب دی اپݨی تعریف واسطے عطا فرمائی ہے، او زبان دے نال جے توں محبوب دے بارے غلط الاویں، جے محبوب دے بارے توں کجھ ٻیا الاویں، تاں تیکوں زیب نہیں ݙیندا۔ ہوں نبی دا کلمہ وی پڑھدیں، ہوں نبی دے بارے توں جیڑھا ہے بہت دے ڳالھیں وی کریندیں۔ اللہ نے تاں او محبوب عطا فرمائے جیڑھا عیب توں پاک ہے۔ ایں واسطے کئی عاشق نے آکھدے، اوں نے اپݨی زبان دے اندر کیا سوہݨے خوبصورت جملے الائن کہ رب نے بے عیب بݨایا ہے، رب نے بے عیب بݨایا ہے، عیب نہ ڳول محمد دے، عربی ڈھول محمد دے، مٹھڑے ٻول۔ اگر تہاکوں سݨ کے ذوق آندا پیا ہووے، چس آندی پئی ہووے، تاں سبحان اللہ الاؤ۔ رب دے کل خزانے دیاں، رب دے کل خزانے دیاں کنجیاں کول، کنجیاں کول محمد دے، عربی ڈھول محمد دے، مٹھڑے ٻول محمد دے، عربی ڈھول محمد دے۔ اے بݨ قرآن حدیث ڳئے۔ آکھو سبحان اللہ۔ بݨ قرآن حدیث ڳئے سارے قول محمد دے، عربی ڈھول محمد دے۔ اللہ رب العالمین، خالق الملک رب العالمین نے فرمایا، اللہ نے فرمایا، میرا شان والا رسول ہے، عظمت والا رسول ہے، تیرے کول آ ڳئے۔ ایسا محبوب ہے جیڑھا امت دا حریص ہے۔ ہر کوئی، کوئی مال دا حریص ہوندے، کوئی سونے چاندی دا حریص ہوندے۔ اللہ فرمیندے، میرا محبوب تہاݙا حریص ہے۔ سبحان اللہ۔ حضرات محترم، اللہ رب العالمین، خالق الملک رب العالمین نے تہاݙے ساݙے تے کرم فرمائے، اپݨا محبوب عطا فرمائے۔ آکھو محبوب عطا کیتے نہیں ویندے، محبوب کوئی کوں ݙیندا نہیں، اے اللہ دا ٻہوں وݙا احسان ہے۔ اللہ رب العالمین نے ساکوں اپݨا محبوب عطا فرمائے۔ اساں او محبوب دے کلمہ پڑھدے ہیں، او محبوب دی عظمت دی شان بیان کریندے ہیں۔ آکھو محبوب دا جو صدقہ ای اڄ تیݙا منہ بچا پئے۔ اے دنیا دے اتے جو کجھ اساں کریندے ودے ہیں، اگر چھوٹی جئی غلطی پہلے آلے قوماں دے اندر ہووے ہا، آکھو انہاں دے شکلاں تبدیل تھی ویندیاں ہن۔ اڄ شکلاں تبدیل جو نہیں تھیندیاں، کیندا صدقہ ہے؟ آکھو آخر الزمان نبی دا صدقہ ہے۔ اللہ رب العالمین، خالق الملک رب العالمین نے فرمایا، اے لوگو، میں تہاݙے اتے ٻہوں وݙا احسان فرمائے۔ تے میرے دوست، دنیا دے اندر جݙاں تہاݙا ساݙا نبی ہے، جہالت دا دور ہے، جہالت دا دور ہے، ظلمت دا اندھیرا اتنا چھایا ہویا ہے کہ کوئی کہیں دی قدر نہ کریندا ہا، نہ پتر پیو دی قدر ڄاݨدا ہئی، نہ جو جیڑھا ماں دی عظمت ڄاݨدے ہن، نہ پیو دی عظمت دے مقام دا پتہ ہئی، نہ چھوٹے کوں وݙے دا ادب دا پتہ ہئی، نہ وݙے چھوٹے اتے ترس کریندے ہن۔ اے سب کجھ جو آ کے ݙسائے، آکھو آمنہ دے لال نے آ کے ݙسائے۔ حضرات محترم، جݙاں تہاݙے میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دنیا تے تشریف گھن آئے، ہر پاسے بہار ہی بہار آ ڳئی ہے۔ حضرت عبد المطلب سئیں، میرے آقا علیہ الصلوٰۃ والسلام دے ݙاݙا پاک، آپ فرمیندن، جݙاں سوہݨا لال تشریف گھن آئے، میں خانہ کعبے دا طواف ودا کریندا ہم۔ خانہ کعبہ ہک لنگی جھومے تے وچوں آواز آئی ہے، اے آخر الزمان نبی تشریف گھن آئے، جیندا عرصہ دراز توں انتظار ہے۔ فرمایا، جیڑھے بت خانہ کعبے دے اندر 360 تہاݙے کنوں صاف کریسی۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، جشن عید میلاد النبی، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ، تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ حضرت عبدالمطلب سئیں فرمیندن، فرمایا، میں خانہ کعبے دا طواف ودا کرینداں، خانہ کعبہ جھومے۔ جیݙے آقا علیہ الصلوٰۃ والسلام دا گھر مبارک ہے، خانہ کعبہ ہوں پاسے جھک ڳئے۔ آپ فرمیندن، رات جیڑھی ہئی بڑی سہانی بݨ ڳئی ہے، او رات نورانی بݨ ڳئی ہے۔ آپ فرمیندن، میں حیران جو تھیاں، میں اللہ دی بارگاہ دے اندر عرض کیتا، مولا، اے اڄ کیا پیا ہوندے؟ غیب دے وچوں آواز آئی ہے، اڄ آخر الزمان نبی تشریف گھدی آندے۔ حضرت عبدالمطلب سئیں فرمیندن، فرمایا، میں خانہ کعبے دا طواف جلدی دے نال مکمل کیتے، میں گھر دے اندر جو آیا، میں کیا ݙیہداں، آخر الزمان نبی آمنہ دی جھولی دے اندر تشریف فرما ہے۔ حضرت آمنہ پاک فرمیندن، فرمایا، میری جو بے چینی میری ہئی، بے چینی وی دور تھی ڳیا۔ فرمایا، میں مکے دی سرزمین تے ٻہہ کے جݙاں حضور علیہ الصلوٰۃ والسلام دی تشریف آوری ہوئی ہے، اللہ نے ایسا کرم فرمائے، فرمایا، ہک نور جو ظاہر تھئے، او نور دی روشنی دے نال ٻیٹھی تاں مکے دی سرزمین تے ہم، شام دے محلات میں ݙٹھن۔ فرمایا، شام دے محلات کوں میں ݙٹھے۔ حضرت آمنہ پاک فرمیندن، حضور علیہ الصلوٰۃ والسلام تشریف گھن آئن، ہر پاسوں مبارکبادی پئی آندی ہے، ہر کوئی پیا آہدے آمنہ تیکوں مبارک ہووے۔ آکھو آسمان والے وی خوش ہن تے زمین والے وی خوش ہن۔ تے عاشقانہ نے جیڑھا اے منظر کوں تہاݙے سامݨے میں پیش پیا کرینداں، جو انہاں اپݨے ذوق دے اندر آکھے، عرشی تے فرشی پئے خوشیاں مناون۔ عرشی پئے خوشیاں مناون، حوراں کھڑیاں سہرے ڳاون، ہے آمنہ دا لال ڄمیا، لال ڄمیا نی لجپال ڄمیا، لال ڄمیا نی لجپال ڄمیا۔ پئی دھم جہان تے آیا بخت والا، پئی دھم جہان تے۔ اگر محفل دا ذوق بݨدا پیا ہووے تو میرا تو خوش ٻیٹھے ہووے تو سبحان اللہ دا حق بݨدے۔ پئی دھم جہان تے آیا بخت والا، دور تھئی ظلمت تے ہو ڳیا اجالا۔ نعرہ رسالت تے لاون ہے آمنہ دا لال ڄمیا، لال ڄمیا نی لجپال ڄمیا۔ حوراں ݙیکھ مدنی مٹھے سئیں دا چہرہ، حوراں ݙیکھ مدنی مٹھے سئیں دا چہرہ، او کلیاں جنت پواون پیا سہرا۔ ہک ٻئے کوں چا چا ݙکھاون ہے آمنہ دا لال ڄمیا، لال ڄمیا نی لجپال ڄمیا، لال ڄمیا نی لجپال ڄمیا۔ عرشی تے فرشی پئے خوشیاں مناون، حوراں کھڑیاں سہرے ڳاون، ہے آمنہ دا لال ڄمیا، میاں نی لجپال ڄمیا۔ ماشاءاللہ۔ حضرات محترم، ماشاءاللہ۔ دل تے کریندے جو حضور دا ذکر تھیندا رہوے، عاشق سݨدے رہون۔ بے شک۔ پر اللہ دا فرمان ہے، حافظوا علی الصلوات والصلاۃ الوسطیٰ۔ بے شک، بے شک۔ کہ نماز جیڑھی ہے نا، بے شک۔ ایندی حفاظت کرو۔ تے خاص کر جیڑھی ہے درمیانی نماز عصر جیڑھی ہے، اوندی حفاظت کرو۔ بے شک۔ نمازاں ساریاں فرض ہن، نماز the time بالکل قریب ہے۔ بے شک۔ جماعت the time تھیوݨ والا ہے، 10 منٹ رہندے پئن۔ تے ہݨ میں انہاں